يا جماعة تخيلوا برد الفيلا بنام تعبان جاي من الكويت بسيارة، قال لي يا خالي ما ارد انام لين اكل فروجه بالعبد. صح ولا مو صح؟ ول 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 ول، انا متى قلت لك ابي؟ انت ما قلت ابي؟ لا ما ابي انا. ليش خربت الاعلان؟ ها؟ ليش خربت الاعلان؟ خاربه خاربه يبا. فروجه بالعبد ما اعطوني فلوس، والله ما راح تاخذ مني ولا فلس. لا لا لا، ان شاء الله كلام زين لا عيد عيد هذه عيد. يا جماعة تخيلوا قال ما راح انام، ما راح انام لين اكل فروجه بالعبد. قول لي شنو اقول؟ قول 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 قول، شنو اقول؟ قول. انت قطوتي قطوتي، انت قطوتي قطوتي. انت اكو اشواذ اللي صغار اللي ايه. اللي صغار كذا. ايه ايه. اللي عيونهم كبار. ايه ايه، خلصنا. انت كلب العود جاي. انت سحبنا ابو العبد. شوف الساعة كم يا جماعة؟ الساعة 3، محلات كلها فاضية. شوفوا الله يزيد ويبارك. هذه كعك.